Перенести огонь на новую цель. Второе, четвертое. Перенести огонь на новую цель. Молодцы! انتظر
Жду задания. Да, командир. Слушаю, командир. Это очень подозрительно. Слушаю, командир. أتبعني. هيا انطلق. جنود الأعداء على الأرض. وحدات الأعداء. Задание. Жду задания. Слушаю, командир. Жду задания. Жду задания. Слушаю, командир. Жду задания. Будет исполнено. Слушаю, командир. Командир. Сделаем, товарищ.
Жду задания. Жду задания. Слушаю, командир. Будет исполнено. Жду задания. Слушаю, командир. Выполняю. Слушаю, командир. Жду задания. Да, командир. Это очень подозрительно. Выполняю. Слушаю, командир. Слушаю, командир. Жду задания. Да, командир. Слушаю, командир. Жду задания. Жду задания. Да, командир. Слушаю, командир. Жду задания. Жду задания. Жду задания. Слушаю, командир.
Жду задания. Слушаю, командир. Жду задания. Слушаю, командир. Выполняю. Да, командир. Жду задания. Жду задания. Слушаю, командир. Слушаю, командир. Жду задания. Выполняю. Да, командир. Слушаю, командир. Слушаю, командир. Жду задания. Жду задания. Жду задания. Слушаю, командир. Слушаю, командир. Слушаю, командир. Слушаю, командир. Да, командир. نحتاج إلى أوامر جديدة هنا. أطلب الأوامر حول. أطلب الأوامر حول. نحتاج إلى أوامر جديدة هنا. وقف إن ضرر. لعبة الجندي. أحضر الإسعافات الأولية إلى هنا. Жду задания. Слушаю, командир. Да, командир. Слушаю, командир. Жду задания. Жду задания. Слушаю, командир. Слушаю, командир. إنهم يمطروننا بالنيران، انسحبوا، سيقضون علينا. نحتاج إلى أوامر جديدة هنا. نحتاج أسعافات أولية هنا. أطلب الأوامر حول. نحتاج إلى دعم، هل تسمعني؟ لعبة الجندي. أطلب الأوامر حول. أحضر الإسعافات الأولية إلى هنا. جنود الأعداء على الأرض. نحتاج إلى بعض المساعدة هنا. هيا انطلق. فلنتحرّعني. تحرّك إلى الأعداء. هل تسمعني؟ سرية للأعداء. سيقضون علينا. نحتاج أسعافات أولية هنا. نحتاج أسعافات أولية هنا. تحركات للأعداء، هل تسمعني؟ جنود الأعداء.
نحتاج إلى دعم. لعبة فلنتحرك. نحتاج إلى بعض المساعدة هنا. أتبعني. فلنتحرك. أتبعني. هيا انطلق. نحتاج أسعافات أولية هنا. نحتاج إلى دعم. هل تسمعني؟ دون علينا. تراجعوا بسرعة. أتبعني. وحدات لتالك تتحرك. هيا انطلق. فلنتحرك. أتبعني. أحضر الإسعاف. فلنتحرك إلى هنا. إنهم يظهروننا بالنيران. انسحبوا. لا كمندير. سرية للأعداء. لا كمندير. جنود الأعداء. صوشا كمندير. تحركات الأعداء. صوشا كمندير. Жду задания. Да, командир. Получи! Еще справа есть! Слушаю, командир. Жду задания. Сайхдуна алейна. Таражао бисура. Хайян талар. Отдани. Слушаю, командир. Слушаю, командир. Жду задания. Хайян талар. Выполняй! سرية للأعداء. أتبعني. فلنتحرك. هيا انطلق. противник впереди. Второй, четвертый, перенести огонь на новую цель. Парни, вытаскивайте меня отсюда. Перенести огонь на новую цель. Отбирай тебя. Выполняю. Саня, прикрой, вон еще справа есть. Да, командир. Жду задания. Иногда мы умтируна на Ниран. Инсахибу. Дьявол! Жнуд الأعداء على الأرض. أحضر الإسعافات الأولية إلى هنا. نحتاج إلى بعض المدافع. Противник впереди! Жнуд الأعداء. Слушаю, командир! Слушаю, командир! Огонь! Да, командир! Слушаю, командир! Второе, четвертое! Бля, принеси сука, огонь по мне попали! Со мной! Жду задания! Слушаю, командир! تحركات للأعداء. هل تسمعوني؟ نحتاج إلى دعم. هل تسمعوني؟ Жду задания. Слушаю, командир. Да, командир. Мля, патроны кончились. Хай, анталер. Да, командир. Фалятахарра. Жду задания. Слушаю, командир. Слушаю, командир. Странно, нам об этом не говорили. Жду задания. Жду задания. Слушаю, командир. Слушаю, командир. Слушаю, командир. Слушаю, командир. Жду задания.
Да, командир. نحتاج إلى أوامر جديدة هنا. Жду задания. Жду задания. Жду задания. Жду задания. Слушаю, командир. Жду задания. Да, командир. Слушаю, командир. أطلب الأوامر حول. Жду задания. نحتاج إلى أوامر جديدة هنا. لعبة جندي. نحتاج إلى أوامر جديدة هنا. وقف انتظر. Задание. Слушаю, командир. Жду задания.
задания. Слушаю, командир. Да, командир. Жду задания. Слушаю, командир. Слушаю, командир. Слушаю, командир. Жду задания. Задание. Да, командир. Слушаю, командир. Да, командир. Слушаю, командир. Жду задания. Будет исполнено. Жду задания. Да, командир. Слушаю, командир. Жду задания. Жду задания. أطلب الأوامر حول. لعبة الجندي. أجاب. وقف انتظر.
أطلب الأوامر حول. لك ذلك. نحتاج إلى أوامر جديدة هنا. لعبة الجندي. أطلب الأوامر حول. نحتاج إلى أوامر جديدة هنا. وقف انتظر. نحتاج إلى أوامر جديدة هنا. حاضر. مضلعة. مضلعة.
بسرعة. نحتاج مسافة محلية للأعداء تتحرك. سرية للأعداء. تحركات الأعداء، هل تسمعوني؟ هيا انطلق. هل تسمعني؟ Thank you.
وحدات الأعداء تتحرك. وقف انتظر. جنود الأعداء على الأرض. أطلب الأوامر. حول. Задание. Слушаю, командир. Да, командир. Слушаю, командир. Жду задания. Будет исполнено. Жду задания. Задание. Задание. Да, командир.
задания. Жду задания. Жду задания. Жду задания. Жду задания. نحتاج إلى أوامر جديدة هنا. وقف انتظر. أطلب الأوامر حول. وقف انتظر. حاضر. نحتاج إلى أوامر جديدة هنا. أطلب الأوامر حول. Ah!
نحتاج إلى أوامر جديدة هنا. لعبة الجندي. وقف انتظر. Жду задания. Отдай приказы, Хауэ. Вахдати ада татахаррак. Нахтажу иля бадин мусаада хуна. Хайя анталиб. أطلب الأوامر حول. نحتاج إلى دعم، هل تسمعني؟ هيا انطلق. Задание.
نحتاج إلى أوامر جديدة هنا. Задание. Жду задания. Слушаю, командир. Слушаю, командир. Да, командир. Жду задания. Слушаю, командир. Жду задания. Задание. Слушай,
Слушаю, командир. Слушаю, командир. Жду задания. نحتاج إلى أوامر جديدة هنا. أطلب الأوامر حول. Жду задания. نحتاج إلى أوامر جديدة هنا. Жду задания. أطلب الأوامر حول. لعبة الجندي. أجاب. لك ذلك. أمسك. أطلب الأوامر حول. حاضر. Жду задания.
Да, командир. Слушаю, командир. Жду задания. Жду задания. Жду задания. Слушаю, командир. نحتاج إلى أوامر جديدة هنا. تراجعوا بسرعة. تحركات للأعداء، هل تسمعوني؟ نحتاج إلى بعض المساعدة هنا. هل تسمعوني؟ فلنتحرك. أتبعني. وحدات الأعداء تتحرك. أطلب الأوامر حولا. فلنتحرك. أتبعني. وقف انتظر. اتبعني. هيا انطلق. وحدات الاعداء تتحرك. نحتاج اسعافات اوليه هنا. اتبعني. وقف انتظر. احضر الاسعافات الاوليه الى هنا. هيا انطلق. لعبه الجندي. فلنتحرك. نحتاج الى اوامر جديده. أوامر جديدة هنا. فلنتحرك. اطلب الاوامر. حول. نحتاج الى دعم، هل تسمعني؟ أتبعني. سرية للأعداء. لعبة. أتبعني. هيا انطلق. نحتاج إلى أوامر جديدة هنا.
أطلب الأوامر حول. وحدات الأعداء تتحرك. جنود الأعداء على الأرض. وقف انتظر. هيا انطلق. وقف انتظر. تحرك. نحتاج إلى دعم. هل تسمعني؟ مساعدة هنا. لعبة الجند. وقف انتظر. نحتاج إلى أوامر جديدة هنا. فلنتحرك. أحضر الإسعافات الأولية إلى هنا. هيا انطلق. وحدات الأعداء تتحرك. سيقضون علينا. تراجعوا بسرعة. إنهم يمطروننا بالنيران. انسحبوا. نحتاج إسعافات أولية هنا. أتبعني. حركات الأعداء. هل تسمعني؟ سرية للأعداء. إنهم يمطروننا بالنيران. انسحبوا. لعبة الجندي. أطلب الأوامر حول. جنود الأعداء على الأرض. هيا انطلق. لعبة الجندي. أتبعني. نحتاج إلى دعم. هل تسمعني؟ فلنتحرك. أتبعني. فلنتحرك. هيا انطلق. نحتاج إسعافات أولية هنا. أتبعني. أطلب الأوامر حول. هيا انطلق. نحتاج إلى أوامر جديدة هنا. هيا انطلق. المساعدة هنا. وقف انتظر. انتظر. سرية للأعداء. وحدات الأعداء. فلنتحرك. هيا انطلق. هل تسمعني؟ لا. لعبة الجندي. هيا انطلق. إنهم يمطرون. فلنتحرك. أتبعني. سيقضون علينا. تراجعوا بسرعة. فلنتحرك. هيا انطلق. أحضر الإسعافات الأولية إلى هنا. أطلب الأوامر حول. نحتاج إلى أوامر جديدة هنا. فلنتحرك. أتبعني. فلنتحرك. تحركات للأعداء. هل تسمعني؟ أحضر الإسعافات الأولية إلى هنا. أطلب الأوامر حول. لعبة الجندي. نحتاج إلى أوامر جديدة هنا. لا. نحتاج إسعافات أولية هنا. نحتاج إلى أوامر جديدة هنا. لعبة الجندي. أتبعني. فلنتحرك. أجابة. هيا انطلق. هيا انطلق. وقف انتظر. أتبعني. أتبعني. أطلب الأوامر حول. إنهم ينطروننا بالنيران. انسحبوا. فلنتحرك. نحتاج إلى دعم. هل تسمعني؟ فلنتحرك. أتبعني. أما هيا انطلق. أتبعني. نحتاج إلى بعض المساعدة هنا. وقف انتظر. لعبة الجندي. أتبعني. أطلب الأوامر حول. إسعافات أولية. نحتاج إلى أوامر جديدة هنا. نحتاج إلى أوامر جديدة هنا. وقف انتظر. فلنتحرك. نحتاج إلى دعم. هل تسمعني؟ أتبعني. هيا انطلق. هيا انطلق. أطلب الأوامر حول. نحتاج إلى بعض المساعدة هنا. تحركات للأعداء. هل تسمعني؟ أطلب الأوامر حول. وقف. وحدات الجندي. نحتاج إلى أوامر جديدة هنا.
فلنتحرك. جنود الأعداء على الأرض، أتبعني. تحركات للأعداء، هل تسمعوني؟ انسحبوا. أتبعني. انسحبوا. فلنتحرك. أحضر الإسعافات الأولية إلى هنا. Жду задания. Жду задания. أطلب الأوامر، حول. فلنتحرك. تحركات للأعداء، هل تسمعوني؟ نحتاج إلى دعم، هل تسمعوني؟ هيا انطلق. أتبعني. فلنتحرك. سرية للأعداء، سيقضون علينا. لا. تراجعوا بسرعة. أتبعني. أتبعني. فلنتحرك. أتبعني. فلنتحرك. وحدات الأعداء، هيا انطلق. أتبعني.
أتبعني. سريع للأعداء. وقف. انتظر. هيا انطلق. أحضر الإسعافات الأولية إلى هنا. لعبة الجندي. أطلب الأوامر. حول. نحتاج إلى أوامر جديدة هنا. هيا انطلق. نحتاج إلى بعض المساعدة هنا. انتظر. نحتاج إلى أوامر جديدة هنا. تفاحنا أولية هنا. سقط أحد الرجال. أتبعني. جنود الأعداء على الأرض. أحضر الإسعافات الأولية إلى هنا. أطلب الأوامر. حول. فلنتحرك. نحتاج إلى أوامر جديدة هنا. الأولية إلى هنا. Задание. أطلب الأوامر. حول. نحتاج إلى بعض المساعدة هنا. أحضر الإسعافات الأولية إلى هنا. Стоять, прикрой, он еще справа есть. Жмуй.
Жду задания. Второй, четвертый, перенести огонь на новую цель. Страшно, брат! Страшно! Вот, к бою! Собрали ли ладо? Ребята, готовьтесь! Хаттан ля тахарар! جنود الأعداء على الأرض. فلنتحرك. جنود الأعداء على الأرض. أتبعني. سوان بايو. Жду задания. Жду задания. Сволочи! Прикройте, Саня, прикрой! Вон еще справа есть! Тахарукат الأعداء. Второй, четвертый, перенести огонь на новую цель. Прикройте меня! Саня, прикрой, вон еще... Слушаю, командир. Отлив الأوامر حول. نحتاج إلى أوامر جديدة هنا. فلنتحرك. إنهم يمكنون أن ينفذون سحبه. هل تسمعني؟ فلنتحرك. سريع الأعداء. تحركات الأعداء. هل تسمعني؟ وحدات الأعداء تتحرك. هيا هيا انطلق. Прикройте меня! Стрелять огонь! Жду задания. Вот, к бою! Вперед! هيا انطلق. لا كمدير. فلنتحرك. بريكروتي ميا. هيا انطلق. سيقضون عليه. باتروني. تروي четвертый перенести огонь на новую. Нам не утолено на обнирание.